السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين. الحمد لله نحمده سبحانه وتعالى ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولي الصالحين. ونشهد أن محمدا عبد الله ورسوله صادق الوعد الأمين أدى الأمانة وبلغ الرسالة وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. فاللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الغر الميامين وعلى كل من تبعهم بإحسان واقتفى آثارهم إلى يوم الدين. أما بعد، نسأل الله تبارك وتعالى أن يجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا يدع فينا ولا معنا شقيا ولا محروما. برك خبر نخبركم به إن شاء الله. الأخ جمال اللي معنا يعني هنا في المسجد توفت له يعني مرت خوه. إن شاء الله يعني إحنا نطلب الرحمة والمغفرة والثبات لكل موتانا موتى المسلمين إن شاء الله. اللهم ارحمهم برحمتك يا أرحم الراحمين. أما بعد، إن شاء الله كنا يعني توقفنا في قصة موسى عليه السلام عندما يعني أتى إلى فرعون، طلب منه الله تبارك وتعالى، قال له اذهب إلى فرعون. فذهب إليه مع أخيه هارون. فلما استقبلهم فرعون، الله سبحانه وتعالى كان طلب من موسى شيء، قال له قل له قولا لينا لعله يتذكر أو يخشى. شوف الله سبحانه وتعالى طلب من موسى باش يتكلم معاه، ولو يعني فرعون كان طاغية طاغى في الأرض، يستحيي النساء ويقتل الأطفال إلى آخره، ولكن الله سبحانه وتعالى برحمته، رحمة الله وسعت كل شيء، طلب من موسى أن يقول له قولا لينا لعله يتذكر أو يخشى الله سبحانه وتعالى فيعود إلى الله جل وعلا. ما هو القول اللين لموسى ألقاه إلى فرعون؟ موسى عليه السلام عليه الصلاة والسلام قال لفرعون، قال له أن تؤمن بي أرجع لك شبابك ولم ينزع منك ملكك وترجع لك قوتك وتدخل الجنة. يعني شوف سبحان الله، الله سبحانه وتعالى يعني أعطى فرعون كل الإمكانيات باش يرجع إلى الله تبارك وتعالى ويتوب إلى الله. ولكن فرعون أرجى موسى، قال له يعني لا أتخذ قرار حتى يكون هامان. هامان طاغية أكثر من فرعون. عندما قال فرعون لهامان ماذا يعني قال له موسى، هامان قال له أتكون تعبد بعدما كنت تعبد؟ يعني قال له أنت الناس يعبدوك الآن تولي أنت تعبد في الناس، وهو الله، عبادة الله الخالق. ولكن شوف يعني كيفاش الكلام الشيطان كيفاش يزين لهم يعني الأقوال والأفعال حتى يدفعهم عن ذكر الله، حتى يبعدهم عن ذكر الله تبارك وتعالى. فأبى فرعون فقال لموسى يعني من قبل كان قال لموسى يعني أأتني بينة إذا كان أنت تدعي النبوة وتقول أن الله سبحانه وتعالى بعثك، أعطاني حكما وجعلني من المرسلين، يعني هات برهانك. فموسى ألقى عصاه فإذا هي ثعبان مبين. والثعبان قلنا يعني حل الفم تاعو، هذاك يعني الثعبان حل الفم تاعو الفك السفلي في الأرض والفك العلوي في السماء. وذهب إلى فرعون من شدة الخوف أحدث في ثيابه، يعني من شدة الخوف. ثم طلب من موسى، نشده بالله أن يتركه يعني يقبض عليه هذا الثعبان. فقبض موسى عصاه ثم أخرج يده فكانت بيضاء للناظرين، بيضاء من شدة البياض يعني حتى يرى ما بعد يعني الحائط. سبحان الله، هذا نور من نور الله. ونشوفوا علاش نور الله، لأن موسى كان عندما يتكلم مع الله الناس ما تقدرش تنظر إليه يعني سبحان الله. فهذا البرهانان
جاء بهم موسى إلى فرعون، ورغم ذلك فرعون أبى أن يستسلم إلى الله تبارك وتعالى، وأبى أن يرجع إلى الله تبارك وتعالى، عصى ربه فطغى. هذه هي فرعون. نشوف يعني من بعد ماذا وقع لفرعون مع موسى عليه السلام. On s'est arrêté la dernière fois lorsque Moussa vint chez le pharaon, et il arriva chez lui pour lui demander de se repentir à Allah, de se faire pardonner. Allah subhanahu wa ta'ala lui dit parle-lui avec une parole douce. Peut-être qu'il va se souvenir d'Allah, il va se repentir, il va se retourner vers Allah. Allah subhanahu wa ta'ala, quoique Pharaon était un tyran, mais Allah subhanahu wa ta'ala, avec la douceur, il a demandé à Moussa de lui parler. Moussa, qu'est-ce qu'il lui a dit à Pharaon? Qu'est-ce qu'il lui a dit? Il lui a dit nous te rendrons ta jeunesse, et nous te laisserons gouverner, et on te rendra ta force, et que tu rentreras au paradis si juste tu crois en Allah et en moi, le messager d'Allah. Pharaon n'a pas voulu croire ni en Allah ni en Moussa. Et يعني بين قوسين هامان يعني في هذا أول صبغة للشعر جعل يعني فعله قام به هامان. قال له أنا أرجع لك شبابك الفرعون، فصبغ له شعره بالأسود، ومنذ ذلك الوقت الأسود مكروه، وعند الشافعية محرم. يعني شوف سبحان الله الصباغة بالأسود. أول من صبغ بالأسود هو فرعون. Donc Haman, il était rusé, mais il était aussi tyran, plus tyran que le pharaon lui-même. Et il lui a dit, moi je te rendrai ta jeunesse. Et il lui a teint les cheveux en noir. C'est le premier à avoir fait la teinture pour les cheveux, le pharaon. Haman pour le pharaon. Et il les a teints en noir. D'où que le noir pour les cheveux est détestable chez tous les courants islamiques. Et pour le Shafi'i, à l'école Shafi'i, c'est carrément haram, interdit de se teindre les cheveux en noir. Donc le premier à le faire, c'est Pharaon. Moussa, quand il l'a vu comme ça, il n'a pas apprécié cette image. C'est-à-dire, pour lui, il lui a rendu sa jeunesse, il lui a enlevé les cheveux blancs, et voilà. Donc Haman, il lui a dit, après que c'est toi qu'on adorait, tu vas adorer quelqu'un d'autre. Regardez comment il a remonté contre Moussa et contre Allah par la même occasion. Il lui a dit, dans un autre sens, c'est toi qu'on adore actuellement et tu vas adorer quelqu'un d'autre. Et Pharaon, il s'est pris d'orgueil, bien sûr, il lui a dit, non, moi je n'adore pas Moussa. Moussa قالوا يعني أراد به يعني فرعون سوء، فقال لهم رجل مؤمن يسمى حربيل، وهذا حربيل هذا هو اللي ابن التابوت، يعني تاع الصندوق هذاك اللي وضعوا فيه موسى الصبي، هو اللي بناه. حربيل هذا كان مؤمن قبل موسى، من بقية يعني ما جاء به آل موسى ويعني إسحاق ويعقوب إلى آخره ويوسف عليه السلام. فكان مؤمن. قال أتريدون أن تقتلوا رجلا؟ قال ربي الله. تحبوا تقتلوا رجل لأنه قال الله ربي، هذا ما كان، وجاءكم بالبينات بعد يعني هذا الشيء. فقالوا أرجه. قال قوم آخرون أرجه يعني خليه ينتظر، نعطوا له موعد ونعيطوا للسحرة، كل السحرة تاع مصر. فخرجوا إلى المدائن حاشرين، يعني حاشرين معناتها يتجمعوا كل ساحر عليم، كل ساحر. وكانوا يعني في هذاك الوقت يعني مشهورين بالسحر. الله سبحانه وتعالى عندما يبعث بينة لقوم، لأن هذاك القوم يعجزهم الله تبارك وتعالى في قوتهم يعجزهم. الله سبحانه وتعالى بعث لهم يعني موسى بعصاه،
فجمعوا السحرة وجمعوهم إلى يوم الزينة، كان يسمى يوم الزينة، يوم فرعون يستعرض يعني حفل عيد عند فرعون يستعرض فيه القوة تاعو والجيش تاعو إلى آخره، ويلعبوا الألعاب وهكذا، وهو يعني مع الحاشية تاعو ينظرون إلى هذا الألعاب. هذا ما هذاك اليوم وشنو هو؟ يوم عاشوراء. يوم عاشوراء حشر السحرة، قيل 70 وقيل 72 ساحر حشروا في الواد، وجعل موسى وأخوه هارون في واد في الجهة الأخرى. قال لهم موسى: ويلكم أتفترون على الله الكذب فيسحتكم بعذاب؟ ولكن أبوا، قالوا بعزة فرعون لا إن نحن الغالبون، يعني بعزة فرعون، بالقوة تاع فرعون، وكان قوة الله أكبر سبحان الله. جمعوا السحرة قالوا: يا موسى إما أن تلقي وإما أن نكون نحن من ألقى. قال: ألقوا، فإذا حبالهم وعصيهم، الحبال تاعهم والعصا تاعهم تخيلت في موسى يعني حاجة عظيمة، والناس رهبوا بهم الناس، حتى الناس خافوا. فقال الله سبحانه وتعالى خاطب موسى فأوجس في نفسه خيفة موسى، قال: لا تخف. الله سبحانه وتعالى قال له: لا تخف إنك أنت الأعلى، فألق ما في يمينك تلقف ما صنعوا، إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. شوف عباد الله، الساحر عمره ما يفلح، عمره ما ينجح، وعمره ما يربح. وإحنا يعني خليه اليوم راه يدير حاجة غدوة، ولكن عندما تنزل عليه العقوبة من عند الله تبارك وتعالى عمره ربي سبحانه ما ينصر السحرة. ورانا في وقت وين كثرت السحرة، وإن شاء الله نتكلموا عليها هذه خطبة في الجمعة، لأنك رانا يروح الإنسان في البواط ولا تاعو يصيب ورقة تاع الساحرين، والناس راهي تعيط وتكلم ويسحروا على يعني سبحان الله، الله المستعان، وهذا كفر. فقال لهم موسى يعني عندما لما ألقوا خاف موسى، قال له ربي سبحانه: ما تخافش إنك أنت الأعلى، ألقي ما في يمينك، ألقي العصا تاعك. فلما ألقى العصا تاعه تلقف هي كل ما يأفكون، كل هذاك السحر تاعهم بلعته العصا هذه. فكان كبير السحرة، كان يعني كبير السحرة كان أعمى، قالوا له عصا موسى كلات كل السحر تاعنا بلعته. فقال لهم: هل لم تعد إلى سيرتها الأولى؟ يعني هل تغيرت ولا قالوا له: لا ما تغيرت، ما ولا رجعت سيرتها الأولى. فقال لهم: هذا ليس بسحر. فسجد وسجدوا معه كل السحرة، قالوا: آمنا برب العالمين رب موسى وهارون. الله أكبر، هذا ساحر أكبر السحرة. عندما شافوا يعني آيات الله سبحانه وتعالى سجدوا لله تبارك وتعالى. قال لهم فرعون: آمنتم به قبل أن آذن لكم لا أقطعن أيديكم وأرجلكم من خلاف ولا أصلبنكم إلى جذع النخل. قال لهم: نقطع لكم يديكم ونصلبكم في النخل، يعني يصلبهم يسمرهم يعني في النخل بالمسامير. سبحان الله. فما كان قولهم السحرة كلهم عباد الله، قالوا: ربنا أفرغ علينا صبرا، ربنا أفرغ علينا صبرا وتوفنا مؤمنين. الله أكبر، 72 ساحر الصباح صبحوا كفار ومساوا على العشية شهداء ماتوا. سبحان الله، شوف عظمة الله تبارك وتعالى. الصباح يعني عندما قاموا هذه السحرة كانوا كفار، الكفر السحر كفر مفروغ منه، ماتوا العشية شهداء، والشهيد درجة أعلى في الجنة. شوف يعني سبحان الله. وكان الرجل الذي يكتم إيمانه حربيل، فقال يعني كذلك، قال لهم: آمنت برب موسى وهارون، فقتلوه وصلبوه مع السحرة، فمات شهيدا كذلك عباد الله على قول الحق ولو بالموت يعني. Donc après que Moussa Pharaon a refusé de se convertir et de croire en Moussa et en Allah, Moussa lui demanda quelques-uns des gens de l'entourage de Pharaon, ils lui ont dit: demande-lui de patienter, on va réunir tous les grands
sorciers du royaume. Tous les grands sorciers, on va les ramener et après, ils vont sûrement le battre. Alors, le pharaon, il a envoyé pour chaque tribu, dans chaque village, dans chaque ville, il a envoyé, ils ont ramené 72 sorciers. À leur tête, un sorcier, c'est le plus grand d'entre eux, c'est le plus fort d'entre eux, il était aveugle. Moussa alayhi salam d'un côté et les autres de l'autre. C'était le jour de Ashura. C'était le jour où Pharaon faisait défiler ses troupes et il faisait un jour de fête de ce jour-là. Alors les sorciers, Moussa leur a dit, faites attention, ne dites pas des mensonges sur Allah, il vous donnera un châtiment terrible. Et ils lui ont dit non, par la puissance de Pharaon, ce sera nous qui gagnerons. Et ils lui ont dit, est-ce qu'on lance les premiers ou tu lances le premier? Il leur a dit lancer. Mais quand il a vu ce qu'ils ont lancé, il a eu peur, il a pris peur, Moussa alayhi salam. C'était tellement une sorcellerie immense qu'il avait peur. Allah subhanahu wa ta'ala lui dit, n'aie pas peur, ce sera toi le plus fort. Lance ce que tu as dans la main droite, c'est-à-dire le bâton, la canne. Lance-la. Et quand il l'a lancé, elle a avalé toutes les sorcelleries de ces sorciers, sans exception. Et on lui a dit à l'aveugle, parce qu'il ne voyait pas le plus grand des sorciers, on lui a dit, toute leur sorcellerie a été avalée par la canne de Moussa, par le bâton de Moussa. Il leur a dit, est-ce qu'il s'est déformé, est-ce qu'il a changé de forme? Ils lui ont dit non, il est redevenu comme il était avant. Il leur a dit, c'est pas de la sorcellerie. Il s'est prosterné, ils se sont tous prosternés. Ils leur ont dit, on croit en Allah, le Seigneur de Moussa et de Haroun. Tous les sorciers se sont prosternés. Pharaon leur a dit, vous vous prosternez avant de me demander mon avis, je vais vous crucifier dans les palmiers. Il les a crucifiés tous. Leurs paroles étaient justes. Allah subhanahu wa ta'ala inonde-nous de patience et fait qu'on soit parmi les croyants. C'est tout ce qu'ils ont demandé. Allah subhanahu wa ta'ala a fait en sorte que le matin, quand ils se sont levés, c'était des mécréants, parce que la sorcellerie c'est de la mécréance, et le soir ils sont morts en martyrs. Le plus haut degré du paradis, c'est les martyrs, subhanallah. Regardez Allah subhanahu wa ta'ala comment il a fait. Harbil, l'homme qui avait construit le coffre pour Moussa quand il était petit, il a annoncé sa conversion à l'islam. Et le pharaon l'a tué avec les autres, avec les sorciers. C'était pareil, un martyr. Moussa alayhi salam بعد ذلك يعني بعد ما انتصر فرعون طغى يعني لم يرد فرعون أن يتقبل هذا الأمر أبدا ولو عنده البينة ولو شاف بعينه ولكن ما يتقبلش هذا الأمر وزيادة عن ذلك حتى لحقوه في القصر الإيمان بدأت الناس تؤمن بالله تبارك وتعالى. هذا حربيل كانت الزوجة تاعه مؤمنة، مرأة مؤمنة مسلمة، كانت آمنت بموسى وهارون. فلما كانت تمشط البنت فرعون، كانت الحلاقة تاع بنت فرعون، بينما كانت تمشط لبنت فرعون سقط منها المشط فرفعته وقالت بسم الله. قالت لها بنت فرعون أبي؟ قالت لها لا، هذا الله هو ربي وربك ورب أبيك. الله نعم. فالبنت خبرت أبوها فاستحضرها فرعون، جاب المرأة هذه وجاب أولادها معاهم، زوجها كان قتله من قبل. فقال لها وبدأ يحضر في قدر وهي عرفت وش راح يدير قال لا ألقينكم جميعا في القدر هذا، قدر عظيم بدأوا يولعوا في النار ويشعلوا فيه والماء ولا الداخل يغلي باش يلقي أولادها واحد تلو الآخر، وهي باش ترجع على الدين هذا وما رجعتش على الدين هذا. قالت له نطلب منك شرط واحد، أنك تجمع عظامي وعظام أبنائي وتجعلهم في كفن واحد وتدفنهم. قبلها فرعون هذا الشرط منها، وبدأ أولادها واحد وراء الآخر يرميهم في القدر وهي صابرة. عندما الحقل الرضيعة تاعها تقاعست المرأة، تأثرت
وقريب يعني كانت تتراجع على الأمر هذا للابن تاعها، الطفل تاعها الرضيع كان مازال يرضع. فتكلم عباد الله، فتكلم الرضيع، 4 تكلموا، في رواية أخرى كاين واحد 7 ولا تكلموا. إن شاء الله يعني يكون نخصوا لهم درس هكذا بالأحد غير على هذول اللي تكلموا في الصغر. في رواية ابن عباس عندما جاء يعني يتكلم على هذه ماشطة، يقول 4 تكلموا: عيسى بن مريم، وطفل جريج، وشاهد يوسف عليه السلام، وهذا الابن. قال لهم: اصبري فإنك على حق. سبحان الله، الرضيع يتكلم ويقول لها: الصبري راكي على حق. فصبرت وثبتت، ورموا الابن تاعها ورموها هي حتى توفى وماتوا كلهم. رفعوهم الملائكة إلى السماء. الله سبحانه وتعالى معجزة أخرى. الله سبحانه وتعالى المنظر هذا تاع الملائكة رافعين ماشطة وابنائها للسماء، وراهم الآسيا، وراهم الآسيا. آسيا زوجة فرعون شافت الله سبحانه وتعالى كشف لها، شافت الملائكة وهي كانت تشوف المرأة تعذب، فشافت الملائكة مطلعينها يعني للسماء، رافعين هذه الماشطة وابنائها. ماشطة وابنائها عندما الرسول صلى الله عليه وسلم أعرج به في السماء، شم رائحة طيبة عمره ما شم رائحة كذلك. فسأل جبريل عليه السلام، قال: يا جبريل ما هذا الرائحة؟ قالوا: إنها ماشطة بنت فرعون، ماشطة بنت فرعون. هذه هي المرأة، الريحة تاعها في الجنة هي وأبنائها. سبحان الله، يعني قبل ما يقضى بين الناس. شوف يعني أجر عظيم. امرأة فرعون عندما شافت الملائكة مطلعين ماشطة قالت له: ويحك أتجرؤ على الله؟ قالت له فرعون، قال لها: جننت أنت كذلك مثل ماشطة؟ فأخذ يعني أربع يعني أعمدة، عمود، أربع عمودة أعمدة غرسهم في الأرض وربطها يعني اليدين والرجلين، وبدأ يعذب فيها. بينما هو يعذب فيها وهي تطلب، قالت له: ربي ابني لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وملئه ونجني من القوم الظالمين. الله أكبر، الله أكبر. هذه في القرآن عباد الله. شوف الدعاء تاعها، قالت له: ربي ابني لي بيتا عندك في الجنة ونجني من فرعون وعمله. هذه كانت زوجة فرعون، كانت هي الملكة. تصوروا يا ناس، يعني الإنسان في بعض الأحيان ما يقدرش يتصور باللي يعني ملكة تسمح في كل شيء وترجع لله وتقبل العذاب وتموت هكذا بالعذاب. فبينما هي تعذب، وهذا هو الدعاء تاعها، الله سبحانه وتعالى بين لها مكانها في الجنة. في هذه اللحظة اللي تتعذب فيها بين لها الله سبحانه وتعالى مكانها في الجنة. فتبسمت فقال لهم: انظروا فرعون، انظروا الجنون. قال لهم: أنا نتعذب فيها وهي تتبسم. الجنون هو فرعون، هو اللي مجنون. الله سبحانه وتعالى يعني سبحان الله عندما أراها مقامها في الجنة تبسمت ولو من العذاب، من شدة العذاب، لأن يعني الحياة الحقيقية هي الجنة عباد الله. هي الجنة، لا يموت فيها ولا يحيا، ما تموت فيها ما تحيا. الجنة والنار. نسأل الله تبارك وتعالى أن يرزقنا فسيح جنانه إن شاء الله للفردوس الأعلى يا رب العالمين. دونك قبل ما نكمل، قبل ما نترجم، آسيا يقول عليها الرسول صلى الله عليه وسلم بها والنساء واحد أخرين، يقول: اكتمل من الرجال كثير ولم يكتمل من النساء إلا 4: مريم بنت عمران، وآسيا زوجة فرعون، وخديجة رضي الله عنها، وفاطمة الزهراء بنت الرسول صلى الله عليه وسلم. هذو هم النساء الكاملين، ما اكتمل في الأرض إلا هذا 4 النساء. نعم، عم بالك
الحمد لله يعني شوف عظمة الله سبحانه وتعالى عندما يكرم عبده. والله في بعض الأحيان الإنسان يدير حاجة يعني قليلة عاهرة، أعطات الكلب يعني سقاته لله تبارك وتعالى بالإيمان، تؤمن بالله، آمنت بالله ولو كانت يعني على خارج الطريق، ولكن آمنت بالله وأعطات كلب يشرب يعني دخلها الله سبحانه وتعالى الجنة. رجل يعني إماطة الآذى من الطريق، نحى يعني شجرة فيها الشوك نحى من الطريق دخلوا بها ربي الجنة. يعني في بعض الأحيان الإنسان ما عمل والو، هذاك اللي قتل 99 قتل 100 ثم دخلوا ربي الجنة، يعني علاه النواة برك باش يستسلم باش يتوب إلى الله. الله سبحانه وتعالى رحمته وسعت كل شيء، لا تقنطوا من رحمة الله. هذه ذكرى لنا احنا نذكروا بعضنا بعض. فرعون quand il a sacrifié tous les sorciers et la personne qui s'est harbil, qui a déclaré sa conversion, il est rentré chez lui, il n'était pas content bien sûr, et il a peur parce que ça le poursuivait. Les gens commençaient à croire en Moussa, les gens commençaient à croire, ils ont vu la puissance d'Allah à travers Moussa. Et dans son château même, la coiffeuse qui coiffait sa fille, elle avait une coiffeuse particulière. Cette coiffeuse particulière, c'était la femme de l'homme qui a déclaré s'être converti et qui est mort. Quand elle a fait tomber son pain par terre, elle l'a ramassé en disant Bismillah, au nom d'Allah. Elle lui a dit c'est mon père. Elle lui a dit non, c'est le Dieu de ton père, de toi-même et de moi. C'est notre Dieu à tous. Et alors elle a dénoncé à son père. Son père, il a convoqué la femme avec ses enfants. Il a fait chauffer un chaudron. Il a fait chauffer à blanc. Et il lui a dit je vais jeter tes enfants l'un après l'autre, sauf si tu renies cette religion. La femme, elle lui a dit j'ai juste une demande pour toi, que tu prends mes os et celles de mes enfants et que tu les mets dans un linceul et tu les enterres. Et il lui a dit ça, tu l'as pour toi. Il commençait à jeter ses enfants l'un après l'autre, jusqu'à ce qu'il arrive chez l'enfant qu'elle allaitait. L'enfant qu'elle allaitait, et quand elle a vu cet enfant, elle a presque failli revenir à cause de l'enfant. C'est pas à cause d'Allah, elle croyait. Et Allah subhanahu wa ta'ala, il l'a affermi. Il a affermi comment? Il a fait parler l'enfant. Il a fait parler un nourrisson. Il lui a dit ma mère patiente, tu es sur le chemin de la vérité. Il y a 4 enfants. Et Abdallah ibn Abbas, il a dit il y a 4 enfants qui ont parlé dans ce hadith quand il parle de Mashriqa, de cette femme-là. Parce qu'il parle de l'ascension du prophète sallallahu alayhi wa sallam quand il est monté au ciel. Le prophète sallallahu alayhi wa sallam a senti une odeur agréable. Il n'a jamais senti quelque chose d'aussi bon, comme musc. Et il a demandé à Jibril, il lui a dit c'est quoi ça, cette odeur? Il lui a dit ça c'est la coiffeuse de la fille du pharaon. Et elle est morte comme ça avec son nourrisson. Tous ils sont morts parce que il lui a dit de s'affermir et de patienter, que tu es sur le chemin droit, le droit chemin. Et quand elle est morte, sa femme, la femme du pharaon, a vu toute la scène, qu'elle se faisait torturer et tout, les cris, j'en passe, dans le chaudron. Et elle a vu aussi quand les anges montaient les corps de cette coiffeuse et ses enfants. Ainsi, la femme du pharaon l'a vu quand les anges le faisaient monter. Allah subhanahu wa ta'ala lui a fait voir ça. Elle lui a dit à Pharaon, tu oses t'attaquer à Allah, notre Seigneur, ton Seigneur est le mien et je crois, parce que je suis converti. Il lui a dit, ça y est, tu es pris de folie, la même folie que celle de la coiffeuse. Il a planté 4 piquets par terre, il a tendu les pieds et les jambes en la faisant torturer jusqu'à ce qu'elle meure. Mais avant de mourir, c'était quoi qu'elle a demandé? Elle a dit à Allah, construis-moi chez toi une maison au paradis et éloigne-moi de Pharaon et de ses sbires. Et éloigne-moi des gens injustes. Allah subhanahu wa ta'ala, de par sa miséricorde,
Il lui a fait voir sa place au paradis. Elle a souri alors qu'elle se faisait torturer. Et à ce moment-là, il aura dit Pharaon, regardez l'ignorance, il aura dit, regardez, je vous ai dit qu'elle était folle, elle sourit même que je la torture. Ah oui, mais le fou, c'est lui. Il ne voyait pas ce que Allah subhanahu wa ta'ala a fait voir à ses serviteurs. Et ça, c'est une leçon pour nous. Regardez, il y a des gens qui n'ont rien fait, peut-être juste une action. Allah subhanahu wa ta'ala les fera rentrer au paradis. Ne désespérez jamais de la miséricorde d'Allah. Une femme de mœurs légères qui a donné juste à boire à un chien parce que parfois elle croyait en Allah, elle faisait ce qu'elle faisait, on s'en fout, mais elle croyait en Allah quand elle a donné à boire au chien, c'est en croyant à Allah, elle a fait pour Allah, sincèrement. C'est ce qu'ils disaient les savants dans la traduction de ce hadith, dans l'interprétation de ce hadith, et Allah il l'a fait rentrer au paradis. Il y a quelqu'un qui a enlevé juste un arbre ou un buisson épineux du chemin, Allah subhanahu wa ta'ala l'a fait rentrer au paradis. Il y en a un qui a tué 100 personnes. C'est juste avec l'intention de se repentir, Allah subhanahu wa ta'ala il l'a fait rentrer au paradis. On les verra, Inch'Allah, on aura l'occasion de les voir et aller dans le détail. Mais regardez la miséricorde d'Allah. Allah subhanahu wa ta'ala il nous fait voir sa miséricorde. Après, Pharaon, quand il ne veut pas croire, on lui ramène toutes les preuves. Et c'est le même cas actuellement. Il y a quelqu'un avec lequel tu lui dis ça c'est hadith, ça c'est ayah, ça c'est... Tu as beau ramener tout ce que tu veux, il ne croira pas, il ne veut pas croire, même s'il voit l'évidence elle-même. C'est pareil, Pharaon il أبى فرعون ولو جاءت كل البينات جابوا له كل البراهين كل الأدلة وشاف يعني عظمة الله سبحانه وتعالى في عصا موسى وشاف أكثر لأن الله سبحانه وتعالى عندما ما آمنش فرعون أرسل عليهم الجفاف حتى النيل يبس جفاف ما كانش النباتات ما تنوضش قالوا له يا موسى أطلب من الله يعود يرجع لنا المياه نؤمن لك ونخلي بني إسرائيل تجي معك ففعل موسى وهم لا يفعلوا ثم الله سبحانه وتعالى جاءهم بآية أخرى 9 آيات التنين يعني العصا واليد وهذه الثالثة تاع الجفاف والرابعة الآية الرابعة أن الله سبحانه وتعالى خلى النبات تاعهم ما كانش الأكل عندما تنبت تمرض وما تمتش ثمار فطلبوا من موسى كذلك موسى طلب من الله والله سبحانه وتعالى عفى عنهم وخلى تجاوز عنهم ثم أرسل عليهم الطوفان فأغرق كل شيء كل نباتات قالوا يا موسى أطلب من الله يحبسنا الطوفان آمنوا بك ونخلوا معك بني إسرائيل كذلك نفس الشيء ثم الجراد ثم القمل يعني القمل هذا نوع من القمل كلالهم كل المأكولات تاعهم وكل ما ادخروا في بيوتهم وكل يعني الزرع وكل شيء بعد الجراد جاء القمل بعد القمل الله سبحانه وتعالى أرسل عليهم الضفادع من السماء ولا تنزل حتى في الأطعمة تاعهم في كل شيء يوجدوا الضفادع كذلك نفس الشيء يقول له موسى أنا آمن وخلاص شفنا يعني البيان ولكن عندما موسى يطلب من الله يرجع فأرسل عليهم الدم عباد الله كانوا نشوف قبيلتين القبط وهما يعني الفراعنة وبني إسرائيل عندما إنسان من بني إسرائيل يرفد الماء من النيل يرفدوا ماء وإلا رفدوا القبط هذا الفراعنة يرفدوا دم حتى طلبوا يعني هذوك الفراعنة طلبوا من بني إسرائيل قالوا أعطيني الماء من فمك يعني التقي يلقى يعني الماء في فمه ثم يلقيه في فم الآخر فيصبح دم 7 أيام وهم على هذا الحال والله سبحانه وتعالى يعني عاودوا طلبوا منه والله سبحانه وتعالى استجاب لهم وهما ما استجابوش حتى فرعون يعني علا في الأرض وقال له يا هامان ابني لي صرحا لعلي أطلع على إله موسى قالوا بالك نطلع على ونظن كاذب موسى كاذب يعني فبناوا وكبر على موسى هذا البنيان فالله سبحانه وتعالى قال له يعني شوف نسأل لا أحطمنه في ساعة وحطم الله تبارك وتعالى على أعلى بنيان كان حطم الله سبحانه وتعالى في ساعة هو وبالصناعة تاعه وبالحرفيين كل شيء
ثم أمر الله تبارك وتعالى موسى أن يخرج بقومه إلى أرض فلسطين. Après que le pharaon il a vu ce qu'il a vu, il voulait pas croire. Et c'est un exemple pour nous, parce qu'il y a des gens même actuellement, quand on leur parle de religion, tu as beau lui donner toutes les preuves, tu as beau lui donner le verset, le hadith du prophète, quand il ne veut pas croire, fais ce que tu veux, il ne te croira pas. C'est pareil, Pharaon n'a pas voulu croire. Il a vu ce qu'il a vu, des miracles et des miracles. Et il n'a pas voulu croire. 9 signes. Allah subhanahu wa ta'ala lui a envoyé 9 signes. Les 2 signes, la main blanche et la canne, il a envoyé après ça la sécheresse. Même le Nil était sec. Ils n'ont pas voulu croire, ils lui ont dit on croit, demande à Allah d'arrêter, on croit. On envoie avec toi les Bani Israël, mais ils ne l'ont pas fait. Dès qu'Allah subhanahu wa ta'ala leur enlève le mal, ils reviennent. Pareil, il leur a envoyé la sécheresse. Après la sécheresse, il a fait que le fruit ne puisse pas, c'est-à-dire même s'il pousse, il est atteint d'une maladie et hop, il n'y a pas de fruit, il n'y a pas de plante. Ensuite, il a envoyé le déluge. Après le déluge, il y a eu les sauterelles qui ont tout dévoré. Après les sauterelles, il y avait une sorte de poux qui mangeait tout, y compris ce qu'ils emmagasinaient chez eux, dans ce qu'ils mettaient en réserve. Et après les poux, il y avait les grenouilles qui tombaient du ciel, même dans la nourriture, partout ils trouvaient des grenouilles. Ça devenait insupportable. Ils ont demandé pareil à Moussa, demande à Allah. Moussa il demande à Allah, et après ils reviennent, ils ne croiront pas. Ils ne croiront jamais. Allah subhanahu wa ta'ala a envoyé même le sang. Le Nil est devenu sang pour eux. Et quand les Juifs ils voulaient puiser de l'eau, parce qu'il y avait les Coptes et les Juifs quand ils puisaient de l'eau, c'est de l'eau. Mais les pharaoniques, les gens qui dépendaient du pharaon, quand ils voulaient prendre de l'eau, c'était du sang. Ils ont même demandé à des Juifs de prendre l'eau dans leur bouche, afin de leur mettre dans leur bouche pour qu'ils puissent boire. Une semaine, c'était comme ça, 7 jours. Et même quand ils mettaient l'eau de sa bouche vers la bouche de l'autre, il devenait sang. Allah subhanahu wa ta'ala n'a pas voulu. Jusqu'à ce qu'il demande à Moussa, Moussa il demande à Allah, Allah il arrête. Ensuite Allah, quand il a vu qu'il n'y a pas d'espoir pour eux. Il n'y a pas d'espoir. Même Pharaon il a demandé à Haman, son vizir ou son second, il lui a demandé de construire une bâtisse énorme. Il lui a dit peut-être je vais arriver à voir le Dieu de Moussa, et je pense qu'il ment déjà. Je ne pense même pas qu'il y a un Dieu. Et ils ont construit une construction immense. Moussa n'a pas voulu ça. Quand il voyait, c'était immense. Les gens ils commençaient à dire que oh là là, c'est énorme et tout. Et Allah subhanahu wa ta'ala lui a dit laisse-les construire. Quand ils ont presque fini, Allah il a détruit en un instant. Et tout a été enseveli, même ceux qui travaillaient dessus. Ensuite Allah subhanahu wa ta'ala demande à Moussa de sortir avec les Bani Israël, avec les Juifs, vers la terre de Palestine. عندما موسى في الليل يعني أخذ بني إسرائيل، والقبط لا يشعرون بهذا الأمر، يعني ما كانش ما علم حتى واحد من الآخرين. أخذ بني إسرائيل وضع على رأسهم هارون وهو جاء في المؤخرة. شوف يعني حتى القيادة حكيمة، يعني حتى القائد حكيم، يعني يسبل نفسه ويبقى مع الآخر، ما وش الأول هو يسلك رأسه ويخلي الآخرين، يعني كما رانا نشوف الآن الأمر. لا، أبقى في المؤخرة وهارون الأول حتى لحقوا للنيل. حتى لحقوا للنيل شافوا من وراءهم، وهما كانوا 620,000. تصور هذاك الوقت 620,000 إنسان وصلوا للنيل وشافوا من ورائهم شكون؟ هامان وفرعون وجنودهم كلهم. قالوا يا موسى إنا لمدركون. قال بلى. شوف ذاك الإيمان. قال بلى إن معي ربي سيهدين. معي ربي هو اللي يهديني، ما نخافش. الإيمان بالله، يعني الإيمان قوي حتى لدرجة أنه يعني على يقوى. شوف الأمر، ولكن إيمان بالله أن الله سبحانه وتعالى قال ينجيه.
فطلب منه الله تبارك وتعالى أن يضرب بعصاه فانفلق البحر كل فرق كالطود العظيم، و12 فرقة 12 طريق في البحر. لماذا؟ الأسباط اليهود بني إسرائيل عندهم 12 قبيلة وما يتفهموش بعضهم بعض. الله سبحانه وتعالى جعل لهم كل قبيلة طريق، حتى كي بدأوا يعني في الطريق ويمشوا في الطريق يقولوا الآخرين راهم ماتوا. يعني سبحان الله، نجاك الله. تصور يعني حتى الله سبحانه وتعالى جعل كالنوافذ هذاك البحر حتى يشوفوا بعضهم بعض. شافوا باللي الأطناش سبت كلهم نجاوت، كلهم واحد فيهم خد الطريق حتى لحقوا يعني خرجوا للبر. فرعون جاء وراءهم. الله سبحانه وتعالى يعني باش نقصر الوقت راه ضيق ويمشي. فرعون يعني جاء وراءهم فقال لهم انظروا حتى البحر فرق لي كي أمر أنا والجنود تاعي. يعني سبحان الله، تشوف في موسى نجا ربي نجاه، ولكن الإنسان لما يشوفش الحقيقة ما رناش ننظروا بنفس النظر، حتى البصيرة يعني وحتى النظر ما راناش نشوفوا نفس الشيء. علاش في بعض الأحيان أنت تشوف أمر تقول يعني سبحان الله هذا الإنسان كيفاش يتجرأ باش يدير هذا الأمر وهو ما راش يشوف فيه هذا، يقول لك لا أنا ندير في الخير. ربي سبحانه يقول يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا، يعطيكم باش تفرقوا بين الحق والباطل. لو كان تتقوا الله، التقوى هي اللي تخليك تشوف هذه الأمور، تقوى الله هي اللي تخليك تشوف هذه الأمور. فدخل أول رجل من الفراعنة، أول جندي، أول يعني من الجيش، دخل حتى قريب يوصل، دخل آخر جندي من جيش فرعون في اليم فانطبق عليه فأغرق فرعون ومن معه كلهم. وكاين قصص يعني تحكى أن حتى يعني الله سبحانه وتعالى بعد جبريل وميكائيل يعني في هذا المكان. وبني إسرائيل احنا ناخذ العبرة. بني إسرائيل عندما خرجوا يعني سبحان الله راه مازالهم رجليهم بالماء، خرجوا من الإنسان اللي يحب يجحد على الحقيقة والله تجيب له يعني كل شيء باين. قالوا له فرعون ما ماتش. سبحان الله، كيف الله سبحانه وتعالى فتح لكم طريق في البحر ونجاكم من فرعون والجنود تاعو وتشوفوهم غرقوا وتقولوا لا ما ماتش. حتى الله سبحانه وتعالى خرجوا، حتى الله سبحانه وتعالى خرجوا ببدنه كي يجعله آية. حتى الآن حتى يعني فريق فرنسي وميجي ديلوغ وي يزون في يعني داروا تحاليل وكلش استسلم. منهم استسلم يعني اللي كان قائم مشرف عليهم استسلم. غاودي وي هو شيء غاودي. يعني سبحان الله، الله سبحانه وتعالى الإنسان علاش يقول لك إن الله يخشى من عباده العلماء. العلماء يعرفوا بلي كاين الله، غير اللي يجحد بالحق. العلماء يعرفوا بلي كاين الله وما أقرب منا، لأن راه في الميدان راه يشوف بعينه، شاف باللي هذا فرعون ودار تحاليل وعرف باللي غرق وشاف الأدلة كوسطو، شاف باللي كاين يعني برزخ ماء عذب في وسط البحر. كيفاش الإنسان ما يأمنش هذه الأمور؟ احنا نتكلم منهم قالوا احنا نعرفه كاين في القرآن، ولكن ما اهتز بقلبك يا صاحبي، راه هذا أمر عظيم. أنت تعرف ربي أعطانا القرآن وأعطانا يعني الدليل وخرجنا مسلمين، ولكن حتى نشوفوا يعني إنسان خارج ما موش مسلم كامل وزاد في كفر وبلد ترعرع فيه، ولكن كأنما آمن بقلبه، شاف الأمر هذا وتيقن منه، خلاص يعني إيمان قوي. هذا هو الأمر. فالله سبحانه وتعالى خرج لهم فرعون حتى شافوه يعني بني إسرائيل،
ومشاو شويه في الطريق كما قلت انا رجليهم مازالهم مشمخين، شافوا الناس تعكف على شجره، قالوا له على صنم لهم يعني بقر، يقول قيل انهم بقر، قالوا له يا موسى اصنع لنا مثلهم. قال انكم قوم تجهلون، ثم جهال. كيفاش عظمه الله تشوفها يعني باللي ربي نجاك من فرعون وفرق البحر وانت مريت بالبحر وكل هذه المعجزات هذو تشوفهم، وتقول لي سنخلق لك صنم اللي ما يتحرك، اللي ما يجاوبك، اللي ما ياكل، ما يطعم، ما ينفع نفسه، ما يضر. منا وصلوا la manne la faille. Eh oui, mais après il aura donné ça Allah subhanahu wa ta'ala يعني شوف يعني الله سبحانه وتعالى دائما فأخرجهم موسى من هذا الشيء هذا. صارت وقعت نفس الحادثة للرسول صلى الله عليه وسلم في حنين، خارجين الحنين يعني شافوا شجرة يقولها البين الله أعلم، كانوا يعلقوا فيها يعني الأسلحة تاعهم والثياب تاعهم وكل شيء هكذا، فقالوا له يا رسول الله اجعل لنا مثلهم. سبحان الله. قال لهم سألتوني نفس السؤال اللي سألوه لموسى. هذا فضل الله عليكم يا عبد الله، عندما ربي سبحانه يتفضل علينا بالرحمة تاعو بأمر لازم نتقبلوا هذا الأمر وما نشوفوش حاجة أخرى. نحاول نترجم لأن يعني باش ما يفوتناش الوقت إن شاء الله. Lorsqu'Allah subhanahu wa ta'ala demanda à Moussa de sortir avec Bani Israël, avec les Juifs, ils étaient 620 000. 620 000 Juifs à l'époque. Il les a fait sortir Moussa, il a mis à leur tête Haroun, son frère, et il s'est mis derrière lui. Parce que pour couvrir leur dos, yani, regardez la vraie, yani, le comportement d'un chef, d'un vrai chef. Il se met lui en danger pour préserver les autres. C'est pas il a fait en premier, il a laissé les autres derrière. Non, il a mis à leur tête Haroun, son frère, mais il s'est mis derrière pour voir s'ils ont été suivis ou pas. Quand ils ont vu Pharaon derrière eux et Haman et toute l'armée, ils ont dit oh, nous sommes cernés. Ils sont arrivés, ils vont nous tuer à Moussa. Il leur a dit Moussa non. La foi en Allah, sa foi en Allah l'a laissé dire non. Allah subhanahu wa ta'ala va nous sauver. J'ai avec moi Allah, il va me guider. Et Allah subhanahu wa ta'ala lui a dit frappe la mer, frappe le Nil avec ton bâton. Il a frappé avec son bâton. Il y avait 12 routes sur la mer. 12 routes. La profondeur elle était immense, mais 12 chemins. Pourquoi 12 chemins? Parce que les Juifs sont 12 tribus. Et chaque tribu a pris son chemin. Et au milieu, regardez, Allah subhanahu wa ta'ala les a sauvés. Tes égouts est passé, j'allais dire, subhanallah. Ils lui ont dit non, l'autre tribu, les autres tribus, ils sont morts. Chaque tribu disait, ah, les autres, ils sont morts. Allah subhanahu wa ta'ala a fait en sorte qu'il a fait des miroirs entre les chemins, comme ça ils puissent voir à travers l'eau l'autre tribu. Toutes les tribus se sont vues. Et ensuite, jusqu'à ce qu'ils sont passés. Ils sont arrivés à terre. Pharaon a fait rentrer le premier homme, il les a suivis. Et lorsque le premier homme arriva presque à sortir de la mer, le dernier était rentré. Allah subhanahu wa ta'ala a fait en sorte que l'eau se referme sur eux et ils étaient noyés. Ils étaient noyés, mais les Juifs ils ont dit oh Moussa, non, ils ne sont pas morts. Pharaon n'est pas mort. Avec toute la puissance d'Allah qu'ils ont vue, mais non, il n'est pas mort. Allah subhanahu wa ta'ala a fait en sorte qu'il leur fait ressortir Pharaon, qu'ils puissent le voir de leurs propres yeux. Et jusqu'à ce qu'aujourd'hui, aujourd'hui, il y a quelques années, ils ont fait des analyses au Louvre, et parmi eux, c'était le chef du projet, il s'est converti à l'islam, parce qu'il a eu les preuves que c'était mentionné dans le Coran, il a vu ce qui était mentionné était vrai. Voilà pourquoi les savants sont plus proches de la vérité scientifique que nous-mêmes. C'est pour ça que quand ils se convertissent en étant convaincus. Ils ont vu. Et quand ils ont dépassé juste un peu, ils ont vu des gens en train de se prosterner pour des statues. Soi-disant c'était des vaches, ils disent dans certains récits. Et ils lui ont dit à Moussa, fais-nous comme eux, construis-nous des statues comme eux, qu'on les adore.
Subhanallah. Allah subhanahu wa ta'ala, il vous a sauvé, il vous a fait sortir, d'une terre où vos femmes étaient humiliées et vos enfants tués. Et vous avez vu de vos propres yeux la puissance d'Allah à travers les signes de Moussa, les miracles, j'allais dire. Et après vous demandez à voir une statue que vous adorez. Et c'était la même histoire est arrivée au prophète Mohammed sallallahu alayhi wa sallam. Il était sorti avec une partie de ses combattants pour Hunayn, pour la bataille de Hunayn. En cours de route, ils ont trouvé une tribu qui avait un grand arbre. Ils accrochaient leurs armes, ils accrochaient leurs boucliers, ils accrochaient leurs trucs. Ils ont vu que c'était joli. Ils lui ont dit: oh, messager d'Allah, fais-nous comme eux, comme eux, quelque chose comme ça. Il leur a dit: vous m'avez posé la même question qui a été posée à Moussa. Alors, subhanallah, que Allah subhanahu wa ta'ala, quand il fait pour nous quelque chose, on doit juste penser à remercier Allah tabaraka wa ta'ala et ne pas vouloir faire autre chose. موسى بعد ذلك يعني ذهب إلى ميقات ربه لأنه الله سبحانه وتعالى وعده. نأخذ دقيقتين. وعد الله سبحانه وتعالى أنه يعني عندما يخرج ببني إسرائيل يرسل معه يعني كتاب يبين للناس الحقائق، يبين لهم الحلال والحرام إلى آخره. قالوا يا موسى آتنا بالكتاب الذي طلبت منا. فطلب موسى من ربه، فجاء الله سبحانه وتعالى طلب منه، قال له باش تلقاني نطلب منك تصوم شهر 30 يوما. طلب الله سبحانه وتعالى من موسى أن يطهر نفسه ويطهر ثيابه ويصوم شهر باش يلقى الله تبارك وتعالى ويكلمه. موسى صام شهر، ولكن عندما ذهب إلى يعني طور سينين، هذا الجبل هذا طور سيناء، موسى انظر في فمه يعني شم رائحة الصائم، ورائحة الصائم خلوف فم الصائم يعني ما وش رائحة شوية كريهة. فأخذ يعني واحد الورق وكلاهم باش ينحي هذه الرائحة هذه. فالله سبحانه وتعالى قال له: لماذا أفطرت يا موسى؟ قالوا: ألم تعلم أن خلوف فم الصائم أحب إلى الله من المسك؟ وهذا حديث النبي صلى الله عليه وسلم: إن لخلوف فم الصائم أحب إلى الله من رائحة المسك. هذا فطلب الله سبحانه وتعالى من موسى أن يصوم 10 أيام أخرى. بدأ الصيام موسى في ذي القعدة، و10 أيام لصامها 10 أوائل ذو الحجة. الله أكبر. 10 أوائل ذو الحجة صامهم موسى وذهب إلى ميقات ربه، فتكلم مع الله سبحانه وتعالى وأعطاه الله سبحانه وتعالى الألواح. وعندما تعطل موسى هذوك 10 أيام يعني أوقع ما وقع، القوم تاعه يعني استعجلوا به وخداوا العجل إلى آخره، ونشوفها إن شاء الله في حصة أخرى. كان اللي تقلقوا راهو يهز في راسه. نعم. Donc je disais qu'à Moussa, Allah subhanahu wa ta'ala, il a dit à Moussa que quand je te fais sortir, toi et ta tribu d'Égypte, je vais te donner un livre que vous allez suivre. Il y a le licite et l'illicite et tout. Je vais tout vous expliquer dans ce livre. Moussa alayhi salam, il a demandé les Juifs lui ont demandé, il a demandé à Allah tabaraka wa ta'ala, il lui a dit: bon, je vais te voir dans ce sens, mais avant il faudrait que tu te purifies toi, tu nettoies tes vêtements et tu jeûnes 1 mois. Et il a jeûné 1 mois Moussa. Mais quand Moussa allait voir son Seigneur, il a senti une odeur dans sa bouche. Il a dit: je vais parler à Allah, et avec dans ma bouche cette odeur qui est désagréable pour lui. Et Allah subhanahu wa ta'ala lui a dit: Moussa, je t'ai demandé de jeûner, pourquoi tu as rompu le jeûne? Il lui a dit: j'ai juste pris des herbes pour effacer l'odeur qu'il y avait dans ma bouche. Il lui a dit: ne sais-tu pas, Moussa, que l'odeur du jeûneur est plus aimée d'Allah que le musc?
L'odeur du jeûneur, de celui qui jeûne, est plus aimée d'Allah que le musc. C'est le hadith du prophète sallallahu alayhi wa sallam aussi. Donc il lui a dit, je te rajoute 10 jours. Il avait commencé les 30 jours dans le mois de Dhul Qa'da. Et les 10 jours qu'il a jeûné, les deuxièmes, c'était le mois de Dhul Hijjah. Le mois où les œuvres sont plus aimées d'Allah que durant toute l'année. Donc il a jeûné les 10 premiers jours de Dhul Hijjah, il n'y avait pas encore l'Eid. C'était la sunna du prophète Mohammed sallallahu alayhi wa sallam qui a instauré ça. Alhamdulillah. Donc Allah subhanahu wa ta'ala aussi lui a donné les tablettes dont on sait, et il a tenté sa communauté. Ils ont pris un taureau, on verra inshallah ça une autre fois inshallah. أقول قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. اللهم آتي أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم اجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه. باسمك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. بارك الله فيك.